تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 748. در این برنامه هنرمندان پرویز یاحقی و مجید نجاحی شرکت دارند و قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 748 تکنواز.